بیائے منی وتی مات پتانی من چی ڈولا خدمت کتا بچارے۔ خوش بیتیں قیامت روچا۔ انی ظننت انی ملاق حسابیہ۔ گوشتے من زانتا قیامت روچا کہ منا اللہ جست کن۔ ہمے روچ واسطہ مرچی ما عمل کتا۔ اللہ تبارک و تعالی منی کتاب منا راستی دستا داتا۔ ہما منی دوستاں گڑا کامیاب ایں، ہما گڑا بزاں پاس بیت، آئیا چہ رند ہچ تکلیفے نے، آئیا چہ رند ہچ بیماری نے، آئیا چہ رند ہچ پریشانی نے۔ آ مردم کہ کتاب وتی راستی دستا زیری، آ مردم اگہ توبہ نعوذ باللہ دنیا توکا بدکاری بیتا، دنیا توکا نمازی نکتا، دنیا توکا زنائی کتا، دنیا توکا سلیں فلم چارتگی، سلیں حرابیں کاری کتا، آئی کتاب دئیگ بیتیں چپی دستا، آئی کتاب قیامت روچا چپی دستا دئیگ بی۔ وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه، يا ليتها كانت القاضية، ما أغنى عني ماليه، هلك عني سلطانيه، خذوه فغلوه، ثم الجحيم صلوه، ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه، إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين، فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون۔ فرمائنی اللہ تبارک و تعالی گوشتے آ مردم کہ آئی عمل نامہ چپی دست دیگ بی، گوشتے یا لیتنی لم اوت کتابیہ، گوشتے کاش منی کتاب من دیگ مہ بیتے، کاش من ای منی عمل نامہ دیگ مہ بیتے۔ یا لیتنی لم اوت کتابیہ، یا لیتها كانت القاضیہ۔ گوشتے کاش منی موت آخری چیز بہ بیتے، ما اے روچا میتکینا منی حساب مہ بیتے، منی کتاب منی چپا دیگ مہ بیتے۔ ما اغنی عنی مالیہ، گوشتے منی مال ہچ منی درد نہ وارت، منی مال ہچ منی کارا نیت۔ ہمے سودکار کہ مالی وتی جمع کتا، بلڈنگ بس پہ حرام زرا، گوشتے منی مالا منی ہچ درد نہ وارت۔ ما اغنی عنی مالیہ، هلک عنی سلطانیہ، منی مزنی، منی دنیا توکا ہرچی ہستا درو شو منا چی، ہچ منی دردا نہ وارت۔ خذوه فغلوه۔ اللہ فرمائنی ملائکتا امر داتے بزیرتے گوشتے دور بدیے جہنم توکا۔ ثم الجحیم صلوه، برتی جہنم دور بدیے۔ ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه۔ انچیں زمزیلے 70 گوازیں ہمشیا گوں بندگ بی و دور دیگ بیتے جہنم توکا، توبہ نعوذ باللہ۔ ہمے جہنم توکا دور دیگ بیتے، 70 گوازیں زمزیلا گوں بندگ بی۔ انچیں حدیث آتکا کہ آئی دپا چی پترینگ بی زمزیل کہ گرمیں نار جہنما چی آئی لانک بوج جاگہ چی در کنگ بی۔ ہمدا بندگ بیتے ہمے زمزیلاں گوں دور دیگ بیتے جہنم توکا۔ خیال بکنے منی دوستا، آ جہنما اے آس دنیا ما ہچ ڈولا آئی کم وقت لنککا بلگی تو ہچ ڈولا شپ پیم نبے۔ انیگے آسا بیل، انی گرمائے گے میں کرا۔ روچ سرا تو درت نہ کنے تو شے گرمی۔ خیال بکن آ روچ جہنمیگانی حال چیئے کہ جہنم توکایاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائلی، گوشتے قیامت آس چہ اے دنیا آسا چہ 70 رندا گرم تریں، 70 رندا جہنم آس گرم تریں چہ دنیا آسا چی۔ صبر کت کنے آس سرا تو؟ وہدے کہ دور دیگ بے آسا، وہدے کہ جہنما دور دیگ بے، مرچی گڑا اللہ مارا شمارا فرصت داتا۔ مرچی اللہ مارا شمارا فرصت داتا، ما آ روچ واسطہ عمل بکنی۔ منی دوستا، رندا پشومانی ہچ دردا نہ وا۔ مگو من نوجوانا نہ میرا، من نیل کسانا نہ میرا، من مزن با توبہ کنا۔ نزانتی مردم ای موت کدی کیتے۔ مرچی مارا اللہ مارا شمارا فرصت داتا۔ ہر رو ما اشکنگے کہ پلان مرتا، پلان ایکسیڈنٹ بیتا، گاڑی نوجوانی مرتا، پلانی دل بند بیتا مرتا۔ خیال بکن مرچی تو وتارا، تو ہمیں مردگانی جاگہ بی بیتی، چی چیز تمنا کتگا؟ چی چیز تو تمنا کتگا؟ تو گوشتگا من اللہ فرصت بداں، من رواں انٹرنیٹ دیما ننداں، سلیں جاگہ ہمے چاراں، سلیں فوٹواں چاراں، من رواں فلمانی دیما ننداں، من رواں پتائی ننداں۔ خیال بکن، مرچی اللہ مارا شمارا فرصت داتا۔ حتى إذا حضر أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت۔ اللہ گوشتے وہدے کہ مردم موت کیتے، وہدے کہ بدکار موتانی بیتے، گوشتے یا اللہ منا فرصت بدے، یا اللہ منا فرصت بدے یا رب۔ آ مردم کہ سکرات کے چی واسطہ؟ گوشتے یا اللہ من بلکہ نیکی کاری بکناں، یا اللہ بلکہ من نیکی عملی بکناں۔ مرچی اللہ مارا شمارا فرصت داتا۔ ما خاص کر نوجوانانی واسطہ گوشاں، بیائے منی براتاں وتی دینا، خوشی نیست شمارا، راحتی نیست شمارا بغیر وتی دین توکا، عزت نیست شمارا بغیر وتی دین پابندیا۔ اللہ مارا شمارا فرصت داتا، توبہ بکنی ما اللہ کرا۔ اللہ تبارک و تعالی من دعا کنا آخریا کہ مارا شمارا توفیق بدا توبہ۔ اللہ تبارک و تعالی مئے و شمئے عملاں قبول بکنتے۔ اللہ تبارک و تعالی یا ارحم الراحمین، اللہم انچو مارا ای مبارکیں مسیت جمع کتا، قیامت روچا وتی عرش ساہگا مارا جمع بکا یا رب العالمین۔ اللہم ہرچی مئے نوجوانی گمراہیں، آیاں توبہ نصیب قبول بکا یا رب، آیاں توبہ قبول بکا یا رب العالمین۔ اللہم آیاں بیار وتی دین نیمگا۔ اللہم ہرچی کہ مسیتا مرچی نشتا، ہرچی مئے آوازا گوش دارگیں، آئی سجیں گناہاں ببخش یا رب۔ اللہم مئے سجیں گناہاں ببخش یا رب العالمین۔ اللہم سکرات الموت مئے سرا آسان بکا۔ و توحید لا الہ کلمہ مئے نصیب بکا یا رب العالمین موتا چی پیسر۔ اللہم مئے ہرچ مردمے مرتا، آیانی سرا وتی قبرانی سرا وتی رحمتاں نازل بکا۔ آیانی قبر یک باگی بکن جنت یا رب العالمین۔ اللہم مئے مات پتانی سرا رحم بکن یا رب۔ اللہم مئے مات پتانی سرا رحم بکن۔ آیانی قبر یک جنت باگ بکن یا رب العالمین۔ اللہم مئے جوانانی توبہ قبول بکن یا رب العالمین۔ مئے بیماراں شفا بدے یا رب العالمین۔ اللہم مئے بیماراں شفا بدے۔ اللہم مئے ملکا سبز و آباد بکا یا رب العالمین۔ اللہم مئے ملک مردماں توفیق بدے کہ پدا وتی دین نیمگا بیاینتے، وتی دین سرا عمل بکننتے۔ اللہم مئے ملکا آزاد بکن، مئے ملکا ہما مردمانی دستا بدے کہ دینا قائم کننتے و مردمانی حقاں ادا کننتے یا رب العالمین۔ و ہرچی کہ ظلم کنگے مئے ملکانی سرا، آیانی سرا وتی عذابا نازل بکن یا رب العالمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.